caro figliolo. Io la parte del ghiaccio c'è stato su qualcosa speaker se male, cioè me ne se male da ricontatto, non c'è male, non c'è male a trovare. Le arti sape, io sono per fare. La speaker se da dire ancora lei che è rara, ma non un tono che va a lungo. Vi sa lei c'è da pigiare in fase su a lei che è tafoso. La si su a lei ne abbia tanto parte del ghiaccio da sale, suona bucere, suona chale che cuochei, suona chale che non cuochei. Sono خلقو per attivare, sono pennate, sono favori, sono gaghetti. O, bilkul salici opposition ka e opposta rasi, di chi khulam bada shi pada ki ghi, mukhalifu bada shi pada ki ghi, di chi khaa wazam lagi, di chi ghalat wazam lagi. Bar hal kam salici clearin, agatara Allah ra taraf na madad raza. Kam salici clearin, پاکوان الى الله طرف مدد نرز اول که اون خد گیر شیم انشاءالله سپیکر سے قدید کورانے دین والا اللہ رو طرف دین مدد راجی انشاءالله او وقت بسابقه چه انشاءالله سپیکر سے کلیر دے دی معاملات کلیر دی چسی شیزون دی آوارنی بہتر پاک سپیکر سے خبر رکھے اور تو ڈیکلیر دی او کلیر خبر ادا کوم عزیزانو پدے ملک کی مسئلہ رشولنا بنیادی کرپشن دے داد ترکے پیار کی رکاوٹ دے دا ملک چی ترکی ندے کرے دا کرپشن دے ملک شروع ندے شروع دے ملک کی غبن شروع دے ملک کی کمیشنون آرستی شروع دے ملک کی پیسی آرستی شروع دے زکر دا ملک دیزیر آرستی دے زمان و استاسو مقصد دارے چھے مم آگا خلق مخدرہ ونو چھے کم کلیر لے کم سفارے کم اکام پہ بردے کم پلے کام خمکی گی پلے مل خمکی گی ستاسو مانے خمکی گی اور ستاسو وکین پہ ستاسو مانتا ستاسو مان ہوئی نکے چھے ستاسو مانتا پل مان ہوئی دین مخ کے زمان مخ کے دورا چھے کلا خیر لے وہ دیکھے پاکستان کی طولوں کی کرپ صبح چکم دے تو حکومت اور معاملات و بیاز سے رخیبت پخت مخواہ نمبر وان پا کرپ چکے کل چھے تحریک انصاف حکومت راکھا پا 2013 کی نند تحریک انصاف حکومت خیبر پختونخوا اور ادی حکومت پا پاکستان کے پا کرپشن کے پشوروں کی کم نمبر مانے دیا الحمدللہ لدین پتہ چلی چھے لدی حکومت معاملات کلیر دیا الحمدللہ لدی لیڈرشن کلیر دے اور اٹول و نزیار ریسپانسیبل سرے سخت اور پا کرپشن مانے کمپرمائز نکولو والا سرے خو عمران خان پا خبلہ دے آپ پر پلک پلک پارٹے کے لندے کی کم نے کرپ خلقوں سے گزارے نے کہی تو بار سڑی سے بار سڑی تو خوبکی گاڑو سے بلک نراز او عمران خان دے آپ مسلسل چیک ساتھی پہاری اور شیمان کرپشن پیلیمنٹ پالی نمبر ون دے سرا دا مینک نظام نم کو سرویز اور استازان پر یہ صبح کی برتی کی گی اور ہر یو پینٹی ہے سو پہ انصاف برتی کی گی دادا تحریک انصاف ہو دے عمران خان کا نامرہ دادا دی سپیچر ہو انصاف مانے ڈاکٹران نرسز پیرامیڈکس سٹاف پر تکی کی دارہ دی تحریک انصاف دی حکومت کیا نمبر نن کو پولیس پر اونچی پر کرپشن